الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H B S news Daharki crime Sindh Abdul Khaliq Korai Daharki ڀرسان ڳوٺ صوبيدار شھر جي رهواسي پسند جو پرڻو ڪندڙ جوڙي جي زندگي زهر بڻجي وئي واري جي دڙن تي زندگي گذارڻ تي مجبور. سليم آ مانجو اسان جيڪو آ 4-5 مهينا اڳ ۾ اسان شادي ڪئي هئي راز خوشي سان ڇو جو هاڻي اسان کي ڏاڍو تنگ ڪيو ويندو آ اسان جيڪو آ دڙن ۾ رهندا پيا آهيون اسان جيڪو آ ته اسان سان انصاف ٿيو وڃي اسان خودڪشي ڪرڻ چاهيون ٿا ايڏو مجبور اسان کي ڪيو ويو آ هورا شيراڻي ۽ مکڻي تڙت. اهو ماروي جو جيڪو آ ته اڳ ۾ اهو مڙس هو طلاق ڏئي ويو هوس اهو آ هورا شيراڻي جيڪا اها هن جي ماء آ. سندن جي زندگي اجيرن بڻجي وئي. اسان 5 مهينا گهوٽڪي جي عدالت ۾ رضا خوشي سان شادي ڪئي آهي. منهنجي والده هورا ۽ اڳوڻو مڙس مکڻو تڙ ته اسان جي زندگين جا ويري بڻجي ويا آهن. ناري ماروي شھر.